Xwedayê Teala ji wan re nehêle. Huzûra heq. Huzûra heq. السلام عليكم. سلام مرحبا. يا عمي استغفر الله عمي. هذا الشابه هذا الشابه سلسلة خلق. خالص. عمي باشا عمي Çok başkır falan. Bura bak, kamera kâr. Haydi. Demek ki Abi bir de hay çek. Bir de yaşasın çek. Bir de yaşasın çek. Yaşasın çek. Çek çek. Yaşasın ha. Hamza. Yaşasın. Yaşasın çek. Alamsa çekmişken. Tamam. اول جامعه شو جامعه مواكي ها جامعة قوة Bakın. Deli. خطوة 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 بيمر وصلت ترقي ولا كده ولا خطوة السلام عليكم ورحمة الله وبركاته. باشي. اوه حجي وسهلا سلام حجي جامعة باشي سلامتي. مرحبا. قريب مرحبا. Aferin. Çek bakalım. حيشي تشاوي حيشي باشي سلامتي باشه Yaşa bre Kemal. Yaşa bre Kemal. Yaşa bre Kemal. Yaşa bre Kemal. Çek çek. Yaşa çek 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 yaşa bre Kemal. ملک نبری مبات گانی بود خبرای را دقیقه گیره بالا یا معنی مگو بلکه جبرا گوش کامرای معنی جامی من ملکان جماعت تب زیارت مگو برا bre Kemal din çekmiş ke bizi. Hadi ola hadi خرا خمul ke. Hadi şimdi madem. Oo Sadık Bey. من برای بخی من برای بخی خال من برای مجبور جامی Memberi memberi. حاج مهدی geldi. مهدی merhaba Hacı Mehdi. Merhaba Serçava. Yaşa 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 sen yaşa sen. He, Sen azan Bayların bayda. Doktorun bayladı silah gidelim de koy. Halit canım ne yapayım? Ekber Allahu Ekber. Allahu Ekber Allahu Ekber. Eşhedü en la ilahe illallah. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على السلام حي على السلام حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر بري قمري بري لا إله إلا الله سيدنا محمد Yaşasın. قدير اللهم لا مانع لما أعطيت بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الله لا إله إلا هو الحي القيوم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ذو الجلال سبحان الله على نعمة الإسلام دائما الحمد لله رب العالمين تعالى شأنه الله أكبر الله أكبر كبير كل شيء لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير وإليه المسير وما أرسلناك إلا رحمة للعالمين آمين. الحمد. الحمد لله رب العالمين أفضل الذكر لا إله إلا الله لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا Semiyallahu limen. لا يتكلمون إلا من الله أذن له الرحمن وقال صوابا الله.